حزوز سلامتنا بتاعكم زغوركم تعذبتي كما يتعلون رامي إسران تشعتن ترغط رستر لو زينا ومسناد وإحنا لكم كريمنا لنا نمكت لكم بخبرز قدم يرمياس قبر العليه بقدام النت أرأستاتو بريزيدنت سوماليا أبو ودوايت كتما باطع ودتا كايدو منيستر تعلنا حزبي أفلطو بزعبا فيروس كورونا كأب صوعو انقطاع حركات تشكركرت الموجود وهر صراح كايد بوليس زبا عن سبا الزخاخيرو اب تشاينا بفيروس كورونا نايز موتو سبات قطري نابل على 230 بصحو اب زبا معرب افريقيا سبا اوراديت نصبي قولو قطري ناب 5 مليون كب كيبل تسجيو اب دسيتات كاريبيان 7.7 ريكتر ساعه كان من قطقات مدري تخسيتو اب زرزراتو مراحت إرترا إثيوبيان سومالين بإسران شوعتن طري أبس مراس لسورك بمكياد أب منقو هاجراتهم زلوا متحجاز نمدنفعن زبوا سلام نمحيالن زجلجل حوار ومجلس إموتهم فلت تمالي إسران شمونتن تردما بريزيدنت سوماليا أبد ودبويت كتمه باتعن أباز ركبت كلاتن دحر زكايد عدت ناب هاجر وتفانيو ليدات خلا مريم توسخت سبسبالوا بريزيدنت فدرالويت ريبابليك سوماليا محمد عبد الله محمد ببريزيدنت إسياس أفورق تسنيو تمالي إسران شمونتن طري أب ودباويت كتما باطع عدتا كايدو بريزيدنت محمد أب عدتو ودبن فابريكا تانيكان بولي بلاستيك متقوى عند هرمتح نتا كتما تزاواويرو تعزيبوا أبت عدت مينستر قديات وطعي أتو عثمان صالحن أما خاري بريزيدنت أتو يمانة قبر أبن تساتيفهم نيرم إذا خمديلون كلو بريزيدنت محمد عبد الله محمد أب إيرترا زقبرو ناي كلتا معالتات مبتح فتيمو أب ساعتات دحر قطري كاب أهقراوي معارفو نفرتبات اعتفانيو بريزيدنت محمد عبد الله أب إيرترا بزتان حلو بإسران شوعتن تقري مس بريزيدنت سياسة فورقن قدماي مينستر أبي أحمدن سلساو ركب كم زكايدون حبراو مجلتي كم زوطون يذكر تمالي كتماس مرازعتو بريزيدنت سوماليا محمد عبد الله محمد أب سلساوي ركب إيرترا إثيوبيان سوماليان كم تسعة في ذكر لومي إسان شمونتن تردمان أب كتما باطع بمقعس أب استفلالي بوتاتات نايزا كتما عدت كقبرو إلى اللو إنه دما لومي ناب هاقرو يفانو اللو ليديا تخلو مريم كاب أهقراو معرفون فرتي متوع منيستر تعلنا حزبي أفلطو بزعبا فيروس كورونا كأب صوعو غازتنيا دانايس قبري هوت بزعبا زي توسخت صبصبالوا منيستر تعلنا حزبي أفلطو بزعبا زي كورح تحساس كلتشحن 19 أب كتما وهان تشاينا زيتراين ناب حيالو هاجرا زسفح في حزلون كاب جوجلا مرسن سارسن زبهالو عينتات فيروس زخونه نوفل كورونا فيروس كعب صوعو أبت مينستري وانا دايركتور كفل هزباو تعنا دكتور عند برهان تسفاتيون مس إيرينا بزكايدوك على محتت أبشحن جعتميتن سوسان زتلالية جوجل النوفل كورونا فيروس أمود أتا تحساس كلتشحن 19 عمر عداقة انساتات أبزكايدلا تشايناويت كتما وهان كم اترائي بمحبار بخمي كم زم حلالف كساب حجيب بلكع زفلت كم زي اللي أرديهم دكتور عند برهان لملكتات نايتيف فيروس بزملكت أبزهابو حبريتا بتحمام زتلخ فسب بلكع كمتي ناي فيروس مرسن سارسن رسني تسقم استنفاس ندرسانا بون كم زرقي كابز حملو جزيات حقفو كساب زحاو دما نابكالو سبات كم حلالفو كم زخل قليصو بزي مسرت اتحمام بمسعل بمهنتاس متنكافن حموم زتنكفو نقرات بمحازن كمون ببكلاك الك كم حلالف يخقل يوزبل ترطراس لزلو عليت حموماتن مويا وين تعنان قبو مشفن اف قوانتن كال مكالاخلن كتقامو كم زقبا اغنزيبو ساب حجي بجبط زي تمتحللاف تبايلو تقلص يلن حدش سلازخونه مالتي ግን ከምቶም ካልኦት ጉጅልኡ ኣብ ስርዓተ ምትሕልላፍ ኣካላት ስርዓተ ምትሕልላፍ ስለዘጥቀ ኣብዚ ንኻኣቱ ብስርዓተ ምስትንፋስ ካኣቱ ኣለዎ ሓደ ስለዚ ድማ ብምስዓል ብምህንጣስ እንጥሸው ብምባል ማለት እዩ ክሓልፍ ክእል ካልእ እውን በዚ ናይ ምህንጣስን ናይ መስዓልን ዝተተንከፈ ነገራት ወላ ኣብ ኢድካ ስዕል ኮለኻ ብኢድካ እንድሕርሃልዩ ኣብ ካልእ ኣቕሓ ብኢድካ እንድሕር ሒዝካዮ እውን ኣብታ ኣቕሓ ክፀንሕ ስለ ዝኽእል ልዕሊ ኩሉ እታ ንኽትከላኸሎ ኩሉ ግዜ ምስ ሕሙም ዝገበርካዮ ርክባት
دحر هاللي خينو دوكا بستخدم متن بسامنان بماين غير كتحسب الكل تحسو زلون دحري بحسب اللي ون غير كتحسب زبلص يزخون مالتي نوفل كورونا فيروس أوشت أكلت أنا زي ملء جزء كاب تشاينا حليفو أب أمريكا أستراليا فرنسا كندا تايلاند دوب كوريا جابان دسي تايوان سنغافور فيتنام جرمنن كم إتراية أب غربيت هاجر إثيوبياون حموش تسبات بترتقرات وشبهم كم زلوا نسترخ بحبريتا بمتقاس دكتور عند برهان تسفاتيون بتوسخار رديوم نتو نتاتاب قمت بمئتاو مينيستر الطعنا مسكالو زملكتهم أكلات منغستي بموهاد أما عرفو نفرتي نقياشو مرمراتات يكايد كمزلو أبكما وهوسبيتال فيلاجو دما موشابي ما أكل كمزوادة بمتقاس بزتفالالي قديات نتشاينا كايدوم زلوي إيرتراوين مس إمباسي إيرترا أبتهاجر ركبات كايدو بزتخالمت أندما أبزا زلو وكتماتات كتنحو ززخاخر دكتور عند برهان كاب إيرترا ناب تشاينان هاجرات تزوبان مقشاتات زلوهم زيقاتات مجشوم كون زفوت صويعو حجين عملت تمهارو لونا هنا إرفران تمهارو عب تشاينا لو مالتي نجوخ مسؤول اليوم كم مسؤول اليوم كنت زحشة أو خص الحيو مخنياتو أبتاز اللو وابوتا مسكال إن حرزي ترحيبهم تحمام كنت مسؤول ما يدخلني مالتي نعدى أبز مسؤول لك زيجن كوشوي مالتي بوحدو إتي جزي حقوق نايت حمام كاب كل تخسر 14 معلتي كم زس لزخنا حجي أبزم دهرماسيون بوحدون 14 معلتي أو الشباب في مالتي سدروا يكرينيهم أو خمسة أطوه بالبري إذا تدالينا لنا مالتي مستن إمباسيتاتنا أو كل هجرات الله إمباسيتاتنا يتزحش خجبر مساعتهم ناتر دعنا سقومتات كم زوسات كنجبرينا مالتي كانوا يقولون كابز الزجايش ندحرالي ومدب زلون ندحرالي ونشاينا خجايش مدب زلون ندحرالي وتزحشي كداناوجيوت مجشوسي كداناوجي يزحش لبدا كورونا فيروس كابز خسات زاجيتاب تشاينا تراي لعلي 237 كم زقتلن أستاذ شدش الشح كم زلخفن تصابت عنا ينتصرو ببيت مرت درجات وديوم كنتا تمهارو دقوم مفلات كمون مس دقومن عليتهم ممخر زمصو ولدين ممهرانن اب ممحياش اكاديما وصي تمهارو بقليت زيت متاسواصو كمزلو حلاف احدو غديا تمهارو كالاي درجه بيت مرت ورساي كالو غليصو ممر محرتا غبر سلاسي بسران حموشن طري مس كوميته ولدن تمهارون كالاي درجه بيت مرت اسمر حفشوي اب زكايدو ركب نوصيتن درجان بيت مرتوم مسناي كالوت ابيات تمرتي انصاصيرو دحر مقرب شتو بيت مرتي ورساي كالو بقو اغلغلوت تمرتي بمهب كابتاش كسب 10 حدا خفلي نز تفطره تمرتاوي غاغن مصابن نز تقراربه عقمታት ንምዕባልን ከም ዝኾነ ረዲዩ ንኣም ዓባብላን ብልጫታትን ካላይ ደረጃ ቤት ትምህርቲ ዋርሳይ ካሎ ዝምልከት መብርህ ዝሃበ መምህር ማሕረታብ ኣብ ትምህርትን ምዕላይን ተማሃሮ ዝካየድ ውህድን ውፉን ጻዕሪ ካብ ቀንድ ብልጫታት ከም ዝኾነ አብሪሁ رئيس ممر كلاي درجة بيت تمرتي أسمر حفشاوي ممر سمرة جبرلول بوغنو بدرجة كوميتي تودي بكا زقبر أودت تزاتيخا بصحيت صراحكا اتفلت قلو مدرخ بمخانو أب تمهارو أوتاو تقلوه كم زلون أبيت مسرح ممهرن مستمهرن دما حقاز خمس خونه قليتو تمهارو أب زهابو رئيتو ممسا ممهرانو من وكالتي ولدو من أزديو كم زحقصون بمتقاس هوا نتبا مغيرو أبيتن بروه متسعين كوينا كم زرخبوه حبيروم تنقطات حركات تشكركرتين منكاي عتوب صعرتات كم زكايد بوليس زوا انسبا زاخرو وكيل ارنا هبته غرغش تصفى مريم زدالو صبصب ازي برهانه كتقربيا سبسرحون تفتراون تنقطاتن حدقاتاتن تشكركرتن موغاد وهودن عتوبن سرح كم زدلي بوليس زوا انسبا ازخاخيرو ابرئس تحققات ترافيك بزي مخبار السعب حدقاتات ارغانن طبتن صرغياتات كاب كتما وصا دما ترير عقبن قلقلتن زبزحو ملكع مدري كاب قند تنقطات حدقاتات تشكركرتي خون سلازلو غبو قلاحتا كم زدلي حلافي بوليس ترافيك زوا انسبا ميجر ملأك جبر مريم قليصو عقب تنقل حسن كاب عدي تكليزان كسبالوا زلو طوي واياتن كاب حدقاتات ببزح زرأي اللو مخانم بمحبار نترأينت زدرت عقرابن جنافرن ون تأمتا كم زدليو أبريهو أب كل تشعن 10 جعتن بزوبا درجة كل 234 حدقاتات كم اتفتأمة بسون كدوما 4 سبات كموتون كلو 209 كلتن بقليلن كبيدن كم زقصلو زتقسمي جرمل أكا أب نبرتني 1,400,000 شح نقفع عنوات كم زورد حبيرو بزي كازي العلي تشعت شح تشكركرتي بتحسد حق الترافيك تخصيصا بتغلى العلي حدنت بشد 1 مليون نقفة كم تقص عب توسخي أفليتو
ልዑል ናህሪ ደረጃኡ ዘይሓለወ ብቕዓት ኣመራርሓ መካይን ቀዳምነት ዘይምሃብ ሸለልትነት ከምኡውን ኩነታት ጥዕና መኪናኻ ዘይምፍላጥ ካብቶም ቀንዲ ጠንቅታት ሓደጋታት ምዃኖም ዝጠቐሰ ሜጀር መልኣከ ጠንቂ ንዝኾኑ ቦታታትን ጻዕቂ ተሽከርከርትን ዝረኣየሉ ከባቢታትን እናተንቀሳቐሱ ምቁፅጻር ከም ዝገብሩ ኣረዲኡ ጠንቂ ሓደጋታት ንብሎም ሓደቲ ሓደገኛ ኣመራርሓ ናህሪ ዝተወሰኸ ኣመራርሓ ጽርግያ ካደይ ምፍላጥ መኪና ካደይ ምፍላጥ ኩነታት መኪና ካደይ ምፍላጥ እዚ ሕጂ ብናህሪ ዝፍጸም ሓደጋታት ብናህሪ ምኻድ ማለት እዩ እቲ ካልእ ብቕዓት ኣመራርሓ እቲ ብቕዓት ኣመራርሓ ገልታት ንብሎ ብዘይ ደረጃ ምምራሕ ንኣብነት ናይ ካልኣይ ደረጃ መንጃ ፍቓድ ከሎስ ንናይ ሳልሳይ መንጃ ፍቓድ መምርሒ ፍቓድ ከይሓዝካ ምምራሕ ኣሎ እዚ ሕጂ እዚ እቲ ብቕዓት ብቑዕዲ ኣይኮነን ፍሉጥ እዩ ብቑዕ ኣይኮነን ማለት እዩ ብቑዕ ስለ ደይኮነ ከዓ ብደረጃታት ዝኸይድ ዘሎ እቲ መምርሒ ፍቓዳት ዝኸይድ ዘሎ ብደረጃታት ዝኸይድ ዘሎ ብቕዓትካ ንምርግጋፅ ተባሂሉ እዩ ስለዚ ብዘይ ብቕዓት ገልታት ምምራሕ ካልኣይ ባይታንቲ ደይብሎም ሰባት ዝመርሕሉ ባይታንቲ ደይብሎም ዝመርሕሉ ሓደ ሰብ ባይታንቲ ደይብሉ መኪና ክመርሕ ብመሰረቱ ፍቁድ ኣይኮነን ብሕጊ እውን እጉድ ከም ሳልሳይ ዕድመ ዘይፍቅዶም ኣመራርሓ ዊና ኣሎ ንባዕሉ ዕድመ ዘይፍቅዶም ኣመራርሓታት ዊና ኣሎ ብዕድመ ደረጃ እውን ክትሪኦ ከለኻ ንዕባይ ምንኣስን ገልታት ደሎ እዝታት እውን ንገዛርሱ ሓደ ካብቲ ጠንቂ ሓደጋታት ንብሎ እዩ ንብረት ወይ ከዓ መኪና እንድሕር ኢልና ግን ምናልባት እንተ ደኣ ሓደጋ ኣጋጢምዋ ክትዕረ ትኽእል እያ ክትፅገን ትኽእል እያ ተገዚኣ እውን ክትመፅእ ትኽእል እያ ሂወት ወዲ ሰብ ግን ተገዚኡ ይመፅን እዩ ስለዚ እንታይ ክብል ትኽእል ሓደ ተኣጋር ተጓዓዛይ ገልታት ደሎ ጥንቃቄታት ክኸይድ ኣለዎ ኩሉ ግዜ ማርሻበዲ ናቱ ስለ ዝኾነ ብማርሻበዲ ክጓዓዝ ክኽእል ኣለዎ ካልኣይ እቲ መራሕ መኪና ገልታት ዝበሃል እውን ተጠንቂቑ ክመርሕ ክኽእል ኣለዎ ምክንያቱ ካብ ሓደጋታት ክድሕን ክኽእል ኣለዎ ምክንያቱ ከም ዝንብሎ ዘለና እቲ ፅርግያታትና ውሁብ ገልታት ስለ ዘይኮነ ንፅርግያታትና ናይ ምልላይ ግዴታ ክኽእል ኣለዎ ማለት እዩ ተሽከርካሪ ከዓ ድማኒ ንተሽከርካሪኡ ፅቡቅ ጎርታት ክፈልጣ ክኽእል ኣለዎ ኣብ ጎዳናታት ከዓ ተጠንቂቑ ክመርሕ ክኽእል ኣለዎ ማለት ሓላፊ መርመራ ሓደጋታት ትራፊክ ኣቶ ጀማል ዑስማን ብግድኡ ዞባ ዓንሰባ ንዞባታት ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ጋሽ ባርካን ማእከልን ዘራኽብ ቀንዲ ፅርግያታት ስለ ዘለዎ ሓደጋታት ንምንካይ ዕቱብ ፃዕርታት ከም ዝካየድ ብምግላጽ ዘይምህላው እኹል ታቤላታትን ዝኣረገ ዘይምሕዳስን ምስባር ንተረኣይነት ዝሕገዝ መስትያት ከምኡውን ኣብ ግዜ ሓደጋ እተገልግል ዓባይ ክሬን ዘይምህላው ካብቶም ንስርሖም በኣሉታት ዝጸልዉ ረቑሒታት ምዃኖም ገሊጹ ኣባል ፖሊስ ትራፊክ ከተማ ከረን ኣቶ ተወልደ መድህን حاكم بوغنو الكلاو مستن تتقامن تنقساس تليفونن اب اوان ممرح تشكركرت كوغد اگارن بشكلتاتن دمانعون بستوسنه مسغر كتقمو ازخاخيرو ጨንፈር ማሕበር መምህራን ዞባ ደቡብ ኣብ ንኡስ ዞባ ደቀ ምሓረን ዝርከቡ መምህራን ኣብ ምሕደራ ክፍልን ሞያዊ ስነ ምግባር ተኪሩ ብ27 ጥሪ ኣስተምሮ ሂቡ ኣብቲ ኣስተምሮ ኣቦ መንበር ናይቲ ጨንፈር መምህር ተኸስተ እያሱ ንዕላማን ማሕበርን ንጥፈታቱን ዝምልከት ጸብጻብ ኣቕሪቡ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ደቡብ ሓላፊ ምምዕባል ዓቕሚ ሰብ መምህር ወልደ ጊዮርጊስ ሞጎስ ድማ ንምሕደራ ክፍልን ሞያዊ ስነ ምግባርን ኣስተምሂሩ ሓላፊት ኣገልግሎት ትምህርቲ ኣብ ንኡስ ዞባ ደቀ ምሓረ መምህር ርግበ ክፍለ ቦገና መምህራን ኣብ ተምሃሮኦም ሓልዮትን ውሕል ኣተኣላልያን ከርእዩ ተላብያ زسعب زيناتات وصاي نمكتالكم دقيمنا بخبر نقدم ኣብ ቻይና ተኸሲቱ ብዘሎ ቀዛፍ ቫይረስ ኮሮና ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ ናብ ልዕሊ 130 ናይ ዝተለኽፉ ድማ ናብ 16,000 ከም ዝዓረገ ተገሊጹ ዝበዝሑ ግዳያት ነበርቲ ናይቲ 11 ሚልዮን ህዝቢ ዝቕመጣ ከተማ ዋን ምዃኑ ሰበስመ ጥዕና ቻይና ሓቢሮም ኣለዉ ነቲ ሕማም ንምግታእ ዝካየድ ዘሎ ጻዕሪ ውጽኢታዊ ብዘይ ምዃኑ እቲ ቁጽሪ ብተዓጻጻፊ ከይዓቢ እቶም ሰመዚ ስጋቶም ገሊጾም ውድብ ጥዕና ዓለም ተሪኦ ቫይረስ ኮሮና ኣብ ኣሜሪካ ታይላንድ ደቡብ ኮርያ ጃፓን ደሴት ታይዋን ሲንጋፖር ቪየትናም ኣውስትራልያ ፈረንሳይን ጀርመንን ከም ዝለሓመ እኳ ተገለጸ ናይ ዝሞቱ ይኹን ሰለኽፉ ግዳያት ቁጽሪ ግን ኣይነጽረን እዚ ከምዚኢሉ ከሎ ጃፓን ካብቲ ሕማም ብምስጋእ ኣብ ከተማ ዋን ዝነብሩ ዜጋታታ ናይ ምምላስ ስጉምቲ ትወስድ ከም ዘላ ሓቢራ ብኻልእ ወገን ፊሊፒንስ ካዛኺስታን ፈረንሳይን ጃፓንን ዝርከበን ሓያሎ ሃገራት ካብ ቻይና ናብ መሬተን ዝኣቱ በጻሕቲ ናይ ምኽልካልን ምቁጻርን ጥፈታት ኣሓይለንኦ ከም ዘለዋ ተገሊጹ ብዘይካዚ ሃገራት ርሑቕ ምብራቕ ዶባተን ምስ ቻይና ክዓጽዋ ጀሚረን ምህላውን ይቃልሓሎ ቫይረስ ኮሮና ኣብ ሓጺር እዋን ምስ ዘይክታእ ከቢድ ዓለማዊ ጥዕናዊ ስጋኣት ክፈጥር ከም ዝኽእል ክኢላታት ጥዕና የጠንቅቑ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ተኸሲቱ
ብሰንኪ ዘሎ ዕጥቃዊ ግጭትን ጸጥታዊ ዘይምርግጋእን ኣብዚ ዓመት እዚ ሰብኣዊ ረድኤት ናይ ጽበይ ቁጽሪ ቆለው 5 ሚሊዮን ክብል ከም ዝኽእል ማዕከን ህፃናት ውድብ ሕብራት ሃገራት ማለት ዩኒሴፍ ኣብ ሳልስ እዚ አጠንቂቁ ዝሓለፈ ዓመት እቲ ቁጽሪ ኣስታት 4 ሚሊዮን መንባሩ ዝገለጸት ውድብ ጸጥታዊ ዘይምርግጋእ ናይቲ ዞባ መሊሱ ብምንቁልቋሉ እቲ ኣሃዝ ክዓሪ ከም ዝኽእል እዩ ኣሚቱ ዘሎ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ቡርኪና ፋሶ ማሊ ኒጀርን ድማ ብፍላይ ተፈጢሩ ብዘሎ ዕጥቃዊ ግጭትን ጸጥታዊ ዘይምርግጋእን ካብ ምጅማር ናይዚ ዓመት እዚ ጥራይ ልዕሊ 670,000 ቆልዑ ከም ተመዛበሉ ጸብጻባት ናይቲ ውድብ ኣፍሊጦም ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ኣብቲ ዞባ ኣብ ልዕሊ ቆልዑ ዝካየድ ቅትለት ጭዋያ ዓመፅን ካልእ ገበናትን እናዓበየ ክመጽእ ምጽንሑ ዝገለጹ ጸብጻባት እቲ ተሪኦ ኣብ ልዕሊ እቶም ቆልዑ ከቢድ ስነ ኣእምራዊ ነውፂ ከም ዝፈጠረ የረድኡ እዚ ከምዚ ንከሎ ዕጡቃት ጉጅለታት ኣብ ሰሜናዊ ቡርኪና ፋሶ ኣብ ዝርከብ ዕዳጋ ብዘካይዶ መጥቃዕቲ ልዕሊ 30 ሰባት ከም ተቐትሉ ማዕከና ዜና ቃልሕን እዚ ሓድሽ መጥቃዕቲ ሓደ ሰሙን ድሕርቲ ብእስራ ጥሪ ዝተኻየደን ህይወት 36 ሰባት ዝቐዘፈን ሽበራዊ መጥቃዕቲ ዝፍጸም ዘሎ ብመሰረት ጸብጻባት ሕብራት ሃገራት ኣብ ቡርኪና ፋሶ ኣብ 2019 በመጥቃዕቲ ናይ ዝተቐትሉ ሰባት ቁጽሪ ናብ 800 ከም ዝበለ ተፈሊጡ እቲ ኣሃዝ ኣብዚ ዓመት እዚ መሊሱ ከዘይዶም ናይ ቀረባ ተዓዘብቲ ስጋቶም ዝገልጹ ዘለው ሚኒስትሪ ምክልኻል ቡርኪና ፋሶ ኣብ ሰሜናዊ ሸነኽ ሃገሩ ንዝንቀሳቐሱ ጥሩፋት ጉጅለታት ንምብዳህ ኣስታት 2000 ሰራዊት ከም ዘኽተተዩ ዝግለጽ ዘሎ ብዘይካዚ ባይቶ ቡርኪና ፋሶ አንጻርቶም ሽበራውያን ንምቅላስ ነበርቲ ርሑቕ ከባቢታት ንዘቕሞ ሓይሊ ምልሻታት ናይ ዕጥቂ ስንቅን ወተሃደራዊ ስልጠናን ደገፍ ክገብር ብልዑል ድምፂ ወሲኑሎ መንግስቲ ቡርኪና ፋሶ ነቲ ኣብ ሰሜናዊ ሸነኽ ናይቲ ሃገር ዝካየድ ዘሎ ተኸታታሊ ዕጥቅታት ንምብዳህ ልዑል ምውሃድ ሓይልታት ጸጥታን ምክልኻልን ከም ዘድሊ ብምጥቃስ ኣብ መንጎ ዞም ወተሃደራዊ ደገፍ ዝግበረሎም ምልሻታትን ሓይልታት ምክልኻልን ዝጸንሐ ዘይወግዓዊ ዝምድና በዚ ሓድሽ ሕጊ ክምእዘን ምዃኑ ኣፍሊጡ ካብቲ ዞባ ከወፀና ሪፐብሊክ ቼክ ናብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ሰራዊት ክትልእኽ ምዃና ሓቢራ እቲ መደብ ንምትግባር ሚኒስትር ምክልኻል ናይቲ ሃገር ዘቕረቦ እማመ ድሮብ መንግስቲ ከም ጸደቀ እዩ ዝግለጽ ዘሎ ብመሰረት መደብ ሪፐብሊክ ቼክ ምስቲ ኣብቲ ዞባ ተዋፊሩ ዘሎ ብፈረንሳ ዝምራሕ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብራት ሃገራት ዝተሓጋገዝ ዛጊት ቁጽሩ ዘይተነጸረ ሰራዊት ክትልእኽ እቲ ናይ ምልኣኽ ውጥን መዓስ ከም ዝትግበር እኳ እንተዘይተሓበረ እቲ ተልእኾ ክሳብ 2022 ከም ጸንሕ ተፈሊጡሎ ነቲ ናይ ባይቶ ሪፐብሊክ ቼክ ውሳነ ጥራይ ዝጽበ ዘሎ መደብ ድሮ ካብ ማሊ ጫድ ኒጀርን ተቐባልነት ረኺቡሎ ልዕሊ 4500 ወተሃደራት ናብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ልኢኻ ዘላ ፈረንሳ ሰራዊት ሪፐብሊክ ቼክ ኣብ ምሕያልቲ አንጻር ሽበራ ዝካየድ ቃልሲ እወታዊ ተራ ከም ዝህልዎ ሓቢራላ ሪፐብሊክ ቼክ ኣቐዲማ ኣብ ስልጠና ዝሳተፉ 120 ወተሃደራት ናብ ማሊ ከም ዝለኣኸት ጸብጻባት ይሕብሩ ይኹን እምበር ግዳማዊ ምትእታው ኣብቲ ዞባ ንዘሎ ዘይርጉእ ኩነታት ካብ ምግዳድ ሓሊፉ ዘምጽኦ ፋይዳ ከም ዘየለ ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይገልጹ بريطانيا كومبانيا تكنولوجي حبريتا هواوي اب موداد حمشا ولد تكنولوجي كنطف دحري مفقاده صحافي غدايت وص امريكا مايك بومبيو بزعبون مزتاي ناب لندن امرحو قداماي مينستر بوريس جونسون ات كومبانيا نبريطانيان كالوت مشاركت هاغراتن بقالوتا بزيصلو منغدي كنطف مغانو ب27 طري كم زحبره زفلطيو يكون امبرت وسانه كاب امريكا ترير تقاومو كغطمو كم زخل باغو تاميتلو مبصح صحافي غدايت وص امريكا ناب بريطانيا بقندو نت مدب نمقوا مخانو زمت زلو نهواوي سلياوي مداي التخصص أمريكا نفرياتو مس تقما هاجرات حبريتا كم زيت اللوات أقدمها محبارا يجلس من محضر بريزيدنت دونالد ترامب أقدمه نت كوبانيا أبد اللي مزجب كم زسفرو أيرسان أنت هنا جنا تشاينا نت بأمريكا زقرب زلو كسي كتنزقو تاني حلا تمالي إسران شمون تنطري أب دسيتات كاريبيان شوعات تنت بشوعات ريكتر استعقنه من قدقات مدري تخصيتو باتي تفترو حدقا أب هو السب زعبا زورده قدقات زقلز حبريتا كوانتا زيلا كفيلاوين واتاو عنوات كم زورده قنا هيكال حلو بزي كازي ات من قدقات مدري حدقا سونامي كي سعب سقات كم زلو كم صعبين ودما أشعى سبات كابابايتوم ناب وحوس كبابيتات كم زقا عزو تفليت اللو كيلاتات سنة مدري بسنكتم من قدقات مدري أب كربا معالتات برتوع سونامي كخصت كم زخل يتنقغلو اتي أب كبابي جامايكان كيوان زقات محدقة أستات 10 كيلومتر أب تحت معامو مريض كم التخصت تقليتو أب زيمبابوي تخصيتو بزلو درك إيمت أن تحسو منجتات ماي بقامقام بلعلي 500 ميتات بمنقل قالو سبعو قلولاو كيس أب تساقيو اتتاريو أب وشت زحلف 10 عامتات زخف أمخانو زحبرو نايك قربات عزبتي أب قربا جزي أخول زنام بزي وقع زبازو منجتات ماي زيمبابوي كينت فو سقاطهم يقلتو
ኣብታ ሃገር ተኸስቱ ብሰንኪ ዘሎ ብርቱዕ ደርቂ ሓራም ዝርከቦም ሓያሎ እንስሳታት ከም ዝሞቱ ጸብጻባት ጠቕሱ ብዘይካዚ ብሰንኪ እቲ ድርቂ ሕርሻ እቶት ብናህሪ ከም ዘንቆልቆለቶም ጸብጻባት ብተወሳኺ ይሕብሩ ኣብ ዚምባብዌ ሓያሎ ዘይኮነ ኣብ ሓያሎ ሃገራት ኣብ ዞባ ደቡብ ኣፍሪቃ ዝርከቡ ደርቂ ተኸስቱ ከም ዘሎ ክግለጽ ጸኒሑ ክሊማዊ ምምዝባል ጠንቂ ናይ ተሪኦ ምዃኑ ኪላታት ይጠቕሱ ኣብ መወዳእታ ب27 ጥሪ ኣብ ምብራቕ ኣፍጋኒስታን ወዲቓ ዝተሓምሸሸት ነፋሪት ህዝቢ እተመላለስ ዘይኮነስ ወተሃደራዊት ነፋሪት ኣሜሪካ ምዃና ይግለጽ ኣሎ ጣሊባን ነታ A11A ዝዓይነታ ነፋሪት ወቂዑ ከም ዘውደቐ እኳ ይገልጽ እንተሎ ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካ ግና ኣሉታዊ ምላሽ ይብሉ ኣሎ ነቲ ሓደጋ ብዝምልከት ምርመራ ይካየድ ከም ዘሎ ኣዘዝቲ ሰራዊት ኣሜሪካ ሓቢሮም እንተኾነ ግና እታ ነፋሪት ዝወደቐትሉ ከባቢ ኣብ ትሕቲ ሽበራዊ ዕጡቕ ጉጅለ ጣሊባን ብምህላው ነቲ መስርሕ ምርመራ ይዓናቕፎ ከም ዘሎ ተገሊጹ ጣሊባን ነታ ነፋሪት ወቂዑ ከም ዘውደቐ እንተተረጋጊጹ ኣብ መንጎን ኣብ መንጎ ኣሜሪካን ዳግማይ ዘተ ንምጅማር ተወጢኑ ጸንሐ መደብ ክፈሽል ከም ዝኽእል ይመት ኣሎ ማዕከና ዜና እታ ዝወደቐት ነፋሪት ህዝቢ እተመላለስ ምዃናይን ከቃልሓ ጸኒሐን ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ኣብዚ ፍጸም ብርኹም መዓልቲ